ماں منکر ہے ماں کا ہی نہیں درجات بلند ہیں ان بابے بلے شاہ دے فقیر کا کلام ہے انہیں لکھا کہ حج بھی کیتی جان دے ہو لہو بھی پیتی جان دے ہو کھوہ کے مال یتیماں دا تے وڑ مسیتی جان دے ہو کھوہ کے مال یتیماں دا وڑ مسیتی جان دے ہو فرض بھلائی بیٹھے ہو تے نسلہ نیتی جاندے ہو پھٹ دلان دے جوڑ دے نہیں تے ٹوپیاں سیتی جاندے ہو فرض بھلائی بیٹھے ہو تے نسلہ نیتی جاندے ہو پھٹ دلان دے جوڑ دے نہیں ٹوپیاں سیتی جاندے ہو دسو نہ کچھ بھلے نو اوے ایک ہی کیتی جاندے ہو سمجھا نہیں پئی اگو لکھ دیں کہ سخت زبان رکھن والے پیر بابا مہتا دیں کہ جلدی جلدی دو ڈبے چلاؤ باقی سلسلہ میں چل رہے اگو لکھ دیں کہ سخت زبان رکھن والے کیونکہ انہوں دیاں بھی دہرات دیاں ڈیوٹیاں چپے چپے تے مجلسان میں تھوڑی بہت کمی بیشی ہو بہندی سخت زبان رکھن والے دین دے نہیں نقصان ڈر بولیا انہوں لوگاں تھوں جڑے جھک جھک کریں سلام سمجھ آتی پئی اگو آدن کے پھلاں دا تو عطر بنا عطر بنے دریا میں نو کلام بتائیں دا میں پچھلے صفحہ والے تسیں چپ بتائیں دیا بھائی تھوڑا جا نال ساتھ لیو بسم اللہ پٹواری صاحب توجہ کرے سو پھلاں دا تو عطر بنا عطر بنے دریا ساری زندگی وچ نہا مچھلیاں وانگو تاریاں لا پھر بھی تیری بو نہیں بہنی پہلے اپنی میں مکا پہلے اپنی میں مکا وارث کائنات تاری ساری نوکری اپنی بارگاہ قبول فرما توفیقات مالک مزید اضافہ فرماوے وہ گھر وسن جتھا آل محمد تذکرہ ہوندے وہ لوگ وسن جڑے بادشاہ کا ذکر کرنے
ہوندا تھا او جہیں وسن جتا آل محمد تذکرہ ہوندا او لوگ وسن جڑے بادشاہ دا ذکر کرن میرے بھائی دا اہتمام سائیں اپنی بارگاہ وچ قبول فرماوے کچھ سیٹنگ طاہر پیر کر گیندا تے کچھ اسا آپ کر گیندے ہاں مولا دے ذکر دا سلسلہ انہاں گھریں جاری ہو ساری راہ جڑے بستے ہوویں ایک دو روپائیاں دا حکم میں او وی جناب کو سنا رہا ہوں بلکہ پہلے کتا پڑھنی نا کہ جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے ایک سلوان پڑھ کے نا سارے راہ شاعر لکھتا ہے کہ جہالت پر تمہاری جب کوئی تنقید کرتا ہے تمہیں غصہ تو آتا ہے تمہیں غیرت نہیں آتی تمہیں غصہ تو آتا ہے تمہیں غیرت نہیں آتی حیدر حیدر بول رہا ہے کانوں میں رس گھول رہا ہے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے ایک علی کے نام کا نعرہ سب کے شجرے کھول رہا ہے محبت کرو یا عداوت کرو محبت کرو یا عداوت کرو دوستو ایک تو راستہ چھوڑ دو اپنے گھر کیوں اتارا ہے اس نے علی یا علی مان لو یا خدا چھوڑ دو گھر کیوں اتارا ہے اس نے علی یا علی مان لو یا خدا چھوڑ دو اور مدح علی میں عداوت کے شعلے مدح علی میں عداوت کے شعلے یہ اچھلے نہیں ہیں اچھالے گئے ہیں اور بزم علی سے ہیں جو لوگ نکلے وہ نکلے نہیں ہیں نکالے گئے ہیں مائک آگے بزم علی سے ہیں جو لوگ نکلے وہ نکلے نہیں ہیں نکالے گئے ہیں اور پڑھنا ہو گر عقیدہ تو پھر کھل کے بات ہو پڑھنا ہو گر عقیدہ تو پھر کھل کے بات ہو ہم تو علی کے ساتھ ہیں تم کس کے ساتھ ہو نعرہ سنواؤ پہلا پہلا مجمع میں تو کون سارا ماحول میں سیدھا کر دینا ایک دو قصیدے پڑھ کے درجات بلند ہو میں قصیدہ سائی منظور دا ایک نعرہ سنا سکتے ہو سارے رل کے عرض کیتا ہے جو ہوندا ہے ہون دے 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 پیا تے ہن ذاکر اس دنیا تو نہ ڈر پیا تے ہن ذاکر اس دنیا تو نہ ڈر دم حیدر حیدر کر تے جو ہوندا ہے ہون دے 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 نپ کے پاکاں دا در بھنون فوراں نوکر
کر کر دشمن تے بر بر تے جو ہوندے ہون سلامت رہو آباد رہو تھوڑے بیڑے بستے ہو مجمع تھوڑا تھوڑا رل لائے انہوں کو پیچھا تو میں ہٹن ڈیو ہی نہیں ایویں مصرے تو مصرا پڑھتا سا جلنا مرنا سڑنا ہر منکر دی عادت ہے جلنا مرنا سڑنا ہر منکر دی عادت ہے ذکر علی دا سرور دسے اے نہیں عبادت ہے ذکر علی دا سرور دسے اے نہیں عبادت ہے بس جام ملا دے کی کرنے مالو سر یہ ذکر کرا گھر گھر تے جو ہوندے ہون دے جو ہوندے ہون دے جو ہوندے ہون دے آباد رہویں تہاڈے ویڑے وسدے ہوویں ایک کتا پڑھن لگا اس کتے دے نال مصرا مزید سج وے سی بابا کتا کیویں ہے جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں جس کو اچھی نہیں لگتی ہیں علی کی باتیں اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں اس کے چہرے پہ مجھے کان برے لگتے ہیں اگلا شعر پڑھنے لگا نجف دے شادی عظمت خالق آپ بدھائی ہے نجف دے شادی عظمت خالق آپ بدھائی ہے ہم تے پاک نبی نے ہی کو پگ بدھوائی ہے نبی نے ہی کو پگ بدھوائی ہے میرے پیر کو من رہ بر کوئی مرد جاوے مر رکھتا رہے در تے سر تے جو ہوں دے ہو بڑ دے جو ہوں دے ہو بڑ دے جو ہوں دے ہو بڑ دے ایک سلوات پڑھو مل کے سارے ولا بھی ایک سلوات پڑھو کچھ سیٹنگ بن گئی ہے ایک قصیدہ بھی اج پڑھتے ہیں کچھ سلسلہ مزید سیدھا تھی ایک نعرہ سنا سکتے سارے رل کے دوہاں جہاں وچ بڑا اوکھا گولا مولا علی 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 دوہاں جہاں وچ بڑا اوکھا گولا مولا علی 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 مشن بابا تھوڑی جی چمک بڑھاؤ علی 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 دوہاں جہاں وچ بڑا اوکھا گولا مولا علی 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 دوہاں جہاں وچ بڑا اوکھا گولا مولا تھوڑا جہا محنت مزید بدھائیں دے آئے دوہا جہانا وچ بڑا اوکھا گولا مولا علی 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 دوہا جہانا وچ بڑا اوکھا گولا مولا علی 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 دوہا جہانا وچ بڑا اوکھا گولا مولا علی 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 ارشاد تے فرشاں تے گولیا تریا سپاریاں نوں پھولیا ارشاد تے فرشاں تے گولیا سپاریاں نوں بولیا دل دے ترازو وچ رکھ کے تے ستولا مولا علی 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 سلامت راویں تیرے بیڑے وسدے ہوئے ملنگ بابا شیر پڑھن لگا لیکن اس تو پہلے تو کوئی کتا سنوائیں نا دلیل حق دی دلیل حق دی مکمل سنجان چاہیے ہاں تو اتھا ہی کھڑو میں تے میں خوم تھو پلان چاہیے ہاں تو اتھا ہی کھڑو میں تے میں خوم تھو پلان چاہیے ہاں بابا جی گل پہنچ گئی پلان تے تو میں ڈائریکٹ شیر پڑا لگا حاجی نمازی سارے خمدہ میدان گواہے اٹھا والا دا دیکھو ستر پلان گواہے یا تو بارا نا حیدری
بابا پھر پڑھا لگا حاجی نمازی سارے ہمدہ میدان گواہے اٹھا والا دا دیکھو ستر پلان گواہے حاجی نمازی سارے ہمدہ میدان گواہے اٹھا والا دا دیکھو ستر پلان گواہے جشن ہا بڑا بو جلوس ہا اگو تائی عمر فاروق ہا جشن ہا بڑا بو جلوس ہا اگو تائی عمر فاروق ہا پاکے دھما بولا مولا علی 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 حیدری سلامت رہو مجمع میں تو کوئی میں سٹ کر کے دیتی ہے بابا توجہ کرے سو بھائی جان اگلے مصرے دے وچ میں امام زمانہ دی آمد دیاں دو نشانیاں پیش کرنی ہیں جنا قائم دا ظہور ہو سی اونٹ منظر کیڑا بن سی اور اگر پہلی نشانی دی تو آکو سمجھ نہیں آتی تو پورے ملک کی سمجھنی کہنے جنا امام زمانہ دا ظہور ہو سی بابا اونٹے منظر کیڑا بن سی شاعر لکھ دے حق آسی باطل جاسی نہ کوئی جھگڑا نہ سی شیراں دی محفل دے وچ بکری وی آڑ کے باسی آباد رہو بسم اللہ بابا یک سما ہو کے نعرہ حیدری پھر بولو حیدری ایک دفعہ بل بولو یک سما ہو کے نعرہ حیدری میں مصرا مکمل کر رہی نا حق ہسی باطل جاسی نہ کوئی جھگڑا شیر دی محفل دے وچ بکری دی آڑ کے باسی حق ہسی باطل جاسی نہ کوئی جھگڑا شیر دی محفل دے وچ بکری دی آڑ کے باسی کعبے دی چھت تے لانو سی علی ولی دی آزانو سی کعبے دی چھت تے لانو سی علی ولی دی آزانو سی بابا قصیدے دا آخری مصرا اسے تے فضائل دی نوکری تمام اس دا موضوع ہے بھروز محشر تے پل صراط بابا پل دے اتے لوگاں دا رش تے ہجوم بندے میں جڑے کھڑے ہیں بھائی کو راہ بنے تے میں پل کراس کروں پتر کو کیوں دا ہوش کوئی نہ اپنی جگہ تو ٹھیک ہے لیکن بہار سے ریجیکٹ کیونکہ تھکی تھائی بھی نجف سے والی کی مہر لگی ہوئی یہی کوئی نہ مکمل کرنے لگا جے من دے تا من والا او او سامنے پی امی جنت کا تو نے میں جل تے پترا دی جاگی رے جے من دے تا من والا او او سامنے پی امی رے جنت کا تو نے میں جل تے پترا دی جاگی رے عمل دا ہوے حساب ہے چیک کرے صرف دورا پہ عمل دا ہوے حساب ہے چیک کرے صرف دورا پہ نہیں کو سن خدیجہ سانی دے کی تئی شکر بیمار
رسن خدیجہ سامی دے کی گئی شکر بیمار See you now.